محمد کا در چھوڑ کر جانے والو ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے، ہمیں تم خدا ہی کو مانو، خدا اگر نہ مانا تو پھر کیا کرو گے۔ غلام رسولوں منکر ہوئے جا پڑے ہو عبداللہ، جے نہ ہو سی غلام رسول کیویں بن سی عبداللہ۔ اس واسطے آپ حضرات نے بڑی دلیری کے ساتھ ہر گلی محلے میں تاجدار ختم نبوت کا نعرہ لگانا ہے۔ سب تو بہترین کام ہے ظالم نو بجان واسطے اپنے گھراں دے باہر، تسی کتنے اس گیٹ ہوتے ہزاراں روپے لگے ہونے، تے کم از کم 1000 روپے دی سونی جی پٹی بنوا کے لبیک یا رسول اللہ دی باہر لاؤ، ہر گھر دے باہر سونی جی پٹی لگی ہوئے لبیک یا رسول اللہ، تے آن دی اچھا یہ تے لبیک والا، نہ پریشانی۔ ایتھے بھی جناب میں حضور حاضر ہاں، میں حضور میں رسول اللہ واسطے حاضر ہاں، یا رسول اللہ میں تہاڈے واسطے حاضر ہاں، کسی اور کمینے واسطے حاضر نہیں۔ تے کتنے بڑا ایمان دی دلیل ہے کہ اے گھر والا صرف حضور واسطے حاضر ہے۔ اگے چلی اگے گیا تو پھر لبیک لکھیا، انہیں کہا ساڈی جگہ کدھر ہے، انہیں کہا جنہ ختم نبوت تے ڈاکہ ماریا نا، جنہ دے کہن تے ماریا نے ادھر جاؤ، یہ تو محمد عربی کے غلاموں کا ملک ہے، اب یہاں لبیک والوں نے سب کچھ کرنا ہے، یہاں یہی کرنا ہے۔ ہاں جی توجہ توجہ، اے گو ہے نا گو، ایک مشرک شکار کر کے لیا ہے، مشرک کافر، نبی علیہ السلام دے سامنے انہیں کچھ پائی سی خفیہ، حضور دے سامنے انہیں سٹی، صحابہ کہتے ہیں بالکل این چھیڑ کے بہ گئی سر تھلے ڈا کے، انہوں ہی پتہ سی جس بارگاہ وچ میں آئی بیٹھی ہوں دے آداب کتنے ڈاڈے، کدھر سر چکا تے یہ بھی بے ادبی شمار نہ ہو جائے۔ ہاں جی صحابہ کہتے ہیں چھیڑ کے بہ گئی سر تھلے ڈا کے، وہ مشرک کہنے لگا جناب تسی آسمانہ دیاں گلاں کر دے ہو، جنت دوزخ دیاں رب دیاں اسی نہیں جان دے، اتنا ضرور جاننا میں کہ اے گو میں خود اپنے ہاتھ نال شکار کیتی، راستے انہوں تہاڈا کسے تعارف نہیں کرایا، میں خود بھی نہیں منتا تہانوں، تے میں خود انہوں شکار اے گواہی دے وے نا تسی اللہ دے رسول ہو تے میں کلمہ پڑھ جاواں گا۔ دسو جی گو گو، تے مشرک شکار کر کے آوے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا دبو من تابدو، فرمایا اے گو تو کس کی عبادت کرتی ہے، صحابہ کہتے ہیں پھر انہیں معمولی جا سر چکیا تے فصیح عربی بولی، فصیح عربی بولی، فصیح کیوں جی، فصیح کتنی فصیح عربی بولی، صرف اجے حضور دے سامنے چند منٹ آئی تے جلے ایسا ساری زندگی حضور دا کلمہ پڑھیا نعرے لائے تے قبر سانو کیوں جی عربی آنی، اے نہ سوچا کرو بھائی مینوں سیدھا جناب قرآن نہیں آتا تے میں جواب کیویں دیاں، حضور دی بس کیوں جی، ساڈے مولانا کہندے سن فرشتیاں نے جدوں منکر نکیر آن گے نا تے اسی کہاں گے ذرا رک جاؤ ہنے آ جاندے، جو آ گئے تے میں دس دیاں گا۔ ہاں جی بس اتنی گل ہے، حضور نال پیار کرنے والا بندہ گھبرایا نہ کرو، اور ٹھوئے کیڑے سب کچھ قبر میں ممکن ہے آ جائیں، لیکن انہوں نے دسیا کرو تھے امام الانبیاء بھی تشریف لیانی، اور پھر جدوں حضور تشریف لیانی تو پھر منظر کی ہونا ہے، تا حشر قبر میں لہرائیں گے چشمے نور کے، اور جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی، اور لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے، ہاں جی۔ اور اقبال کلندر لاہوری پتہ کی کہتا ہے، کہتا ہے شہید عشق نبی ہوں میری قبر پر شمع قمر جلے گی، ہاں جی فرشتے خود اٹھا کے لائیں گے چراغ خورشید سے جلا کر۔ اقبال کہنا میں تو حضور دی محبت دا شہید ہاں،
تے میری قبر تے جڑا چراغ جلنا ہے نا فرشتے خود سورج کو جلا کے آن کے کہندا اے عشق رسول ایتھے رکھو ایدی قبر تے جناب سبحان اللہ کیوں جی راضی تیرا توجہ اس واسطے او گو جڑی نا فصیح عربی بولی الذي يرشو في السماء وفي الارض سلطان وفي البحر سبيل وفي الجنة رحمت وفي النار عقاب یا رسول اللہ میں اس رب کی عبادت کرتی ہوں جو عرش عظیم کا مالک ہے جس نے سمندروں میں لوگوں کے لیے راستے بنائے جنت اس کی رحمت کا مظہر جہنم اس کے غضب کا مظہر لو جی کہنے لبیک کا نعرہ سیاسی میں کہ شکر گو تم ہی لایا تم ہی سیاسی بن گئے یہ مطلب ہے کہ عرب دیاں گو بھی سیاسی اثر کیوں جی واہ گو شکر ہے تم ہی نعرہ لایا ہاں جی ان بندروں نے یہ سمجھ نہ آیا کہ نعرہ گو گو کہتے وہ سیاسی ہے یہ لبیک کا نعرہ سیاسی ہے میں کہتے گو بھی لایا ہن گو دے بارے کی پروگرام ہے انہیں سیاست نعرہ لایا یا ایمان دے نعرہ لایا توجہ جی حضور نے فرمایا یہ تو ہو گیا لا الہ الا اللہ اب یادبو من انا اب بتا میں کون ہوں واہ گو واہ تجھے پتا تھا کہ حضور آخری نبی ہے پاکستان کے سنگلی ممبران کو پتا نہ چل سکا کہ خاتم النبیین حضور کی ختم نبوت پر ڈاکہ مار بیٹھے لکھا سلام گو تینو پتا ہے حضور آخری نبی من لیکن پاکستان کے سنگلی ممبروں کو نہیں پتا تھا واہ اے ظفر اللہ جمالی تینو گل سمجھ آئی تو تھوک کے اسمبلی تے چلا گیا میں اسمبلی چ کیویں بواں جتے ختم نبوت تے حملہ ہویا ایک جنا نکلیا ظفر اللہ جمالی تے ہن دوبارہ جڑا نو تسی انہاں نو ووٹ انہاں نو دتے نا تے پھر معاملہ تسی جانو رب جانے رسول جانے ساڈا اتنا ہی کام سی اسی عزام دے دتی ہاں اس تو بعد بھی کسے نو مسئلہ نہیں نا سمجھ آیا ختم نبوت دا ہاں ظفر اللہ جمالی نو سمجھ آیا تے تینو نہ آیا قیامت تک ظفر اللہ جمالی کا نام رہنا ہے اور کسی کا روے نہ روے کہنے کا ایک جنا سی جڑا پوری اسمبلی چ استعفا دے کے چلا گیا چاہیے وہاں ظفر اللہ جمالی میں اس واسطے دیکھو نا جتھے بھی ساری تقریر ہوے اسی او دا نام کدھر نہ کدھر لے ہی جاندے ہیں کیوں اقبال یہ کس کش کا فیض عام ہے رومی فنا ہوا حبشی کو جواب ہے اقبال کہندا انہاں دے نام نہیں لے جاندے جنہاں نے پوری دنیا تے حکومت کیتی ہو تے سکندر ذوالقرنین نے اقبال کہتا بلال بلال حضور کیوں ہو رہی جنہیں پوری دنیا تے حکومت کی تھی انہوں نہ کوئی نہیں لیندا ایک وجہ ہے یا رسول اللہ وہ آپ کے جو غلام تھے تو اس لیے اقبال اقبال ہو رہی ہے لو جی گو بولی کیویں پڑھ دے ون میرے آقا نے جدو فرمایا نا یا دبو تو کہنے لگی لبیک وسعدیک حضور میں حاضر ہاں جیڑا بھی حکم دیو میں ہنے بجا لاواں گی اے دا مطلب اے سی ساڈے پاسے کہندے نا سگو ڈنگا پاندی بندے نو پتہ ہے ہاں سگو ڈنگا پاوے تو بندہ بچ ہی نہیں سکدا اے دا مطلب اے سی حضور مینوں حکم دیو جیڑا اے تہاڈے سامنے گل کر رہا جے حکم ہووے تے مینوں ڈنگا پا دیو اے دی جرات کیویں ہوئی میں ہنے نوں ڈنگا پا کے سٹا الٹا کے لب سادہ ایک مطلب ہے حضور ہنے حکم دے کے تے ویکھو جڑا بھی حکم ہوے گا ہنے بجا لاواں گے سبحان اللہ کیوں جی ہاں جی واہ تے میرے آقا نے فرمایا اس نے پھر کو گل کی تھی انت رسول رب العالمین و خاتم النبیین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد سینے چ آواز کڈو اے تے درد اٹھے نہ اور اساں کی کیتا ہے شل اساں کھادے مڑ کے دہشت گرد وی اسی کیوں جی ٹھنڈیاں واواں اساں جلیاں مڑ کے دہشت گرد وی اسی ہاں جی بندے وی ساڈے 8 بندے ساڈے شہید ہوئے تے مڑ کے دہشت گرد پھر اسی اے نعرہ انج لاؤ کہ اگلے دے دھوں نکلے تاجدار ختم نبوت بندے بھی اسی اپنے موڈے تے چاہے زخمی جبڑے ٹوٹے اے 12 سالہ بچہ او دا ناک انج ہو گیا ٹیڑا انج کر کے ایک بندے تے جوڑوان بچے او دوویں جو 12 سال دے او نال لے کے گئے او مینوں ملن آئے تے او دا ناک انج بچے دے اکدا میں کہنوں کی ہویا کہن لگا اینوں پولیس دا پتھر لگیا تے ناک ٹوٹ گیا اینوں ہسپتال جدوں لے گئے
تے ڈاکٹر نے آپریشن کر کے سیدھا کیتا تے پھر پولیس آ گئی تو انہوں پتا ہے نا زخمیوں چک کے لے گئی جی سارے یہ بھی جرم سی زخمیوں چارپائیوں تو چک کے لے گئے جیل اے تے کسی نے نہ پوچھا کہ زخمی کدی کسی چکے جانے اور جڑے سیبی برادران نو او تے مووی موجود ہے زخمیاں نو جس طرح انہوں نے ایف سی نے ایمبولینس تو لا کے کٹیا او تے حیوان بھی انج نہیں کردے حیوانا نال اسی پھر بھی برداشت کیتے تے مڑ کے دہشت گرد سی Yeah.